Thank you, Mr. Speaker. جی، کس ٹاپک پہ؟ Sir, Mr. Speaker, I would like to ask for your permission. Today is the International Day of Mother Tongue Languages. Today is the 21st February. It's internationally designated and celebrated as a International Day of Mother Languages. So I would like to, your permission, that myself and my colleagues would like to speak and express ourselves in our own mother languages. منی دل لوٹی مروچی کہ یک منٹ، یک منٹ، ایشی واسطہ کمیں پرمیشن چیک کناں۔ سیکرٹری صاحب، ہمارے پاس مائک ہے اس کا؟ وہ، ہاں، مائک ہے ہمارے پاس، وہ اپنا دوسرا ٹرانسلیٹ یہ سسٹم نہیں ہے۔ تو کوئی مدر لینگویج میں بات کرے، دوسرا چیز اس کے کس، تو سسٹم بنا دے نا اس کا۔ ہاں۔ چلو، ابھی جو کر رہے ہیں اس میں ہے۔ چلیں، ہمارے پاس وہ نہیں ہے، لیکن یہ کہ چلیں کریں۔ منتواروں واجہ تئی کہ تو مروچی مارا وتی زبانانی تھا بلوچی، براہوئی، پشتو، پرشین، سندھی، سرائیکی، لاسی، پنجابی، ہزارگی، پرشین، اے درائیں زبانانی تھا کہ ما مردم نشتگ انت۔ ما ہر کسی زبان، ہر کسی بولی، آئرا دوست انت، اے خاطرا کہ دنیا ءِ تھا ہمے اشرا ماتی زبان ءِ روچ اش گوشتا کہ وقتے کہ زاگے پیدا بیت، آ اولی توارے گپے کہ اشکنی شہ وتی ماس ءِ زبان ءَ، آ ہمائی جند ءِ زبان ءِ تھا انت۔ بدقسمتی ءَ یک وقتے اتت کہ دنیا ءِ تھا ماتی زبانانا مزنیں اہمیت و ارزشت است ات۔ دنیا باز دیما روان انت ٹیکنالوجیکلی، دنیا ءِ تھا ڈیجیٹل دورے آیگا انت۔ باز قوم تعلیم ءِ پڑ ءِ تھا سک دیما شتگ انت و وتی ماتی زبانانا ہمے وڑا پریزرو و پروٹیکٹ کنگا انت، آوانا محفوظ جوڑ کنگا انت۔ لیکن بدقسمتی ءَ بلوچستان ءِ تہا بلوچی، براہوئی، پشتو، ہزارگی، لاسی یا دگہ کہ گونڈ گونڈیں مئے زبان است انت، دیواری، اے درا کہ است انت مئے قومی اثاثہ انت۔ ایشانی تحفظ ءِ خاطرا، ایشانی پروٹیکشن ءِ خاطرا ہچیں کارے نہ بوتا۔ ہمے اسمبلی ءَ مسلسل بازیں انچیں قرارداد پاس کرتا۔ اے اسمبلی ءَ یک وقتے لیجسلیشن ہم پاس کرت کہ ماتی زبانانی تہا زاگانا اسکول ءِ تہا وانینگ بی۔ اور آئی فائدگ است انت، آئی پنچ شش بنیادی فائدگ است انت۔ وقتے کہ تہ زاگا را کہ آ 5 سال و 10 سال عمرا تک سر بیت، آئی ماتی زبان ءِ تہا وانینگ ءَ، آ زاگ کہ است انت چیزانا زو سرپد بی، آئی مینٹل گروتھ ڈیولپمنٹ کہ است انت زیادہ تیز بی، آئی کہ است انت کریٹیکل تھنکنگ، چیزانا سرپد بیگ پرائی سک آسان بیت۔ او پدا آئی تھا کانفیڈنس، خود اعتمادی ہم پیدا بیت۔ آ وترا گوں وتی سوسائٹی و سسٹم ءَ کہ استیں آئی یک کنیکشن ہم جوڑ بیت، گوں وتی کلچر ءَ، گوں وتی تعلقداری ءَ بیت۔ لیکن بدقسمتی ہمیش انت کہ ما وتی زاگانا لیک آف کانفیڈنس انت ہمے تھا، اما وتی زبانان انکس اہمیت و ارزشت نہ دئین۔ ما کوشش کنن کہ مئے زاگ اردو بواناں، یک وقت شوق اتت۔ نوں کس اردو نہ وانینی، ہر کس وتی زاگانا انگریزی وانینی، جوانیں چیزے۔ دنیا ءِ تھا مردم بایدیں بازیں زبانان ہیل کن۔ من تئی اجازت ءَ گوں نوں کمے پشتو ہم، براہوئی ہم گپ جنین کہ ننا کل انا فرض دادے، بالخصوص کہ نن داڑے کل نمائندہ غاک تولوکن، ننا لمہ زبان آک بایدے محفوظ مریر۔ لمہ زبان آتے ٹی نن ہرا کہ ننا بولی ءِ ننا، اودے دا وخت آ دونو ارزشت و اہمیت اس تننگ متنے۔ اینو 21 فروری، دا کہ ہرا دے اینو، دا نومبر، 17 نومبر 1999 ٹی یونیسکو دادے کہ ارے عالمی دے قرار ترفے زبان آتا، بولی تا۔ و دانا پدا نا اسہ بھاز بھلو تاریخ اسے۔ بدقسمتی اٹ او تاریخ ہم پاکستان آن شروع مس۔ ہرا وخت آ کہ 1950 ٹی، 1947 و 48 آن پد پاریر کہ جی پاکستان نا تہاٹی اردو ننا کہ ارے قومی ءِ زبان ءِ، تو بنگلہ دیش نا تہاٹی اسہ بھاز بھلو زبان نا تحریک اس شروع مس۔ انتئے کہ بنگلہ دیش یا اے ٹائما کہ ارے ویسٹ پاکستان کہ اسکہ، ایسٹ پاکستان اسکہ، اونا آبادی 44 ملین اس، یعنی کہ ارے او 4 کروڑ آن زیادہ اس۔ نن کہ دا کہ تولوکن داڑے ویسٹ پاکستان ٹی، دا ٹائما کہ نن ویسٹ پاکستان پاننگانہ، دانا آبادی کہ ارے 25 ملین، یعنی 2.5 کروڑ اسکہ 1947-48 ٹی۔ لیکن نن اکثریت نا زیہا تینا بولی ءِ کہ ارے رائج کننگ نا کوشش کرین۔ بولی نا سیاسی و اہمیت اس ارے، بولی نا معاشی و معاشرتی و اہمیت اس ارے۔ زیادہ خبر قوم اسپیکر صاحب، چہ زموږ دا خوږ ژبه چې دی، دې کې باید چې دی، زموږ ټول ملګران، زموږ ټول ممبران، د ټول دا یو خواست دی چې کم از کم کال کې یو ورځ بلکې هر ورځ موږ د اسمبلی کې داسې بندوبست وکړو چې موږ باید پښتو کې هم خبر کولی سو. موږ دلته ډېر ملګران ناست دي، دا نه دي چې موږ دا وایو چې هغه کم تعلیم یافته دي، خپل خبر هېڅ نسي کول، خپل ځان، خپل جذبات، خپل غصه، خپل چې دي تجویز، هغه هم ایکسپریس نسي کول، هغه کله کله چې دي خبر نسي کول او د اسمبلی کې د دوی پارټیسپیشن کم سوی دي. موږ باید اوس ما یورپین پارلیمنٹ کې ولاړ سه، یورپین پارلیمنٹ 700 زیات ممبران دي، هلته فرنچ هم دي، سپینش هم دي، رشینز هم دي، چیک هم دي، سلویکس هم دي، او کوچنی کوچنی زبانونه دي، هلته ټرانسلیشن بندوبست دي، د قومي زبانو کې خلق خبره کوي. تو من واجہ ہمے گپا گوشین، ہزارگی میں بسیار کمزور است، ولا خواہش دارم کہ ہزارگی ہم ما مبارک میں تم تمام قوما را۔ اب منی آدگہ سنگت تم گپ جنا، صرف ہمے روچے درگتا من صرف یک خراج عقیدت پیش کنگ لوٹین قومی زبانانی تہا عطا شاد یک جوانیں شعرے، انو چیز رو سر عطا شادی کہ استن سال روچ گوازینگ بوت۔ باز براداریں آئی روچ منی سنگت ادا نہ نشتگ انت۔ او ایش باز بلوچی ء تا گوشی، مکار ء مسک مگوش، جور ء آسمین ء گوشنت، چراغ ء شپ کدگا روچ ء آکمین ء گوشنت۔ باز براداریں شعرے کہ چراغ ء شپ کدگا روچ ء آکمین ء گوشنت۔ کدی بلیت منی آجو ء دل ء دریا، اے موج ء آہری ء ماہ درورین ء گوشنت۔ گوشنت ہمے کہ ہر ایدار ء گون بالاچے، ہما کہ دژمن ء بدواہی ء بدین ء گوشنت۔ عطا بجزم کہ دنیا و دین ء سوداگر، پکیر ء پیر گوشنت، شاعر ء ولین ء گوشنت۔ یک کسانیں براہوئی ء تہا ہم چار بندے گوشین۔ نہ ماڑی، نہ ماڑی نہ مونا گدانے کنا، براہوئی بلوچی زبانے کنا، دا پژدر پلویڑ گندار اتن، سماہے نے اندا نشانے کنا۔ اے یاسین بسمل مرحوم جوانیں شعرے۔ پشتو ء تہا ہم یک شعرے گوشین، زما پشتو کمزور دی، اگر یو کشنے غلطی ملتی ہو زما، زما دا پشتانہ ورور دلته ناست دی، زما ته بیا۔ نہ مے دولت، نہ مے دنیا پکار دی۔ پشتو ء تہا ماسارا و پد ماسی زبان ء گوشی تعلق داری۔ نہ مے دولت، نہ مے دنیا پکار دی، زما د خپل مور دعا پکار دی۔ زه په کور او حجره څه کوم، ما له جونګړې د بابا پکار دی۔ د مور دعا د محبت دکه ده، ما له د مور زارو، ما له د مور زرد وفا پکار دی۔ په خپله ژړه مه هیڅ پروا نشته، ما ته په ژوند د مور خندا پکار دی۔ منتوار واجہ تئی، باز باز منتوار۔ جی، شکریہ۔ کہ مروچی اور منی خیال ء کہ استیں شپ روچی ء تہ یک انچیں رولنگ ہم دیت کہ مئے اسمبلی ء تہا کہ مئے ہما ڈیجیٹلائزیشن ء گون مئے بلوچی، براہوئی، پشتو، ہزارگی آدگہ زبانانی تہا ہم گپ جنگ و گپ ء ترجمہ کنگ ء ہم سہولت بہ بیت۔ لک منتوار واجہ۔ ما آلریڈی ایشی واسطہ گوشتہ۔ جی شام لال۔